بسم الله الرحمن الرحيم. أحمد حسين شرفوا منو تايرد مانتا أرماها ميزم كنا قرأت في قيبك شو كل ما أدري وح منها إنه عاد استأجر نحوي حركة دي إني أفق لكن أنت إنه أفق بلعبين قرب سكول كشي قرب على مقرئ سكول هذه قرط أحلى قرئنا هي هالكل مقرئ بربرة أنا بربرة في كل يقرأ هي الله يقرأ وحنا الله يقرأ 1957 from Sandar 4 ilaa Sandar 7 naga haysanay mees magaalada odayaash magaalada naga ka markii dambana waxaan u wareegay sheekh wadareed sheekh Sigandari Suul marka ka waran barbarbara xilligaad arday ka ahayd aad yar iyo xilligaad yareed ba magaal xeebad baad weeyo magaalada ugu muhiimsan dalkeena weeyo nooshi say barbar ahayd barigaas barbar waa magaalo yareed runtahay ayayn laakiin marka dad loo eego magaalooyinka kale iyada barashii tamilaha adaatan way ku weynayd baan umalay ama way isleekahay magaalooyinka kale wadankaana daargay subax yar weynay daargaysna waxa yar ka weyn population-keedu adaatay waxaan noqon jiray maxay tahay 50,000 noqon jiray maxay tahay jiilalki 50,000 noqon jiray hagaagina oo dib u dhici jiray oo jiray marka magaalo waxay ahayd trouble tanay waliba iyadu magaalooyinka kale way gooni bay ka maxaa mujtamaacada jooga maxaa ka mid ahaa carab bay joogtay hindi bay joogtay marka anaga carabtu iskuul baan noqon deewa reebar aan isla wadahay waxaa dhigtaa baa dhigtaa hindida actually waxay ahaayeen baaniyeelay ahaayeen arur duuniyo muhiim meelah ku dhigan jirtay may joogo ma laakiin carabtu waa dib ha way iska bablashin ay kamid ahaayeen kamid ahaa af Soomaali aad buu yaqaan af Soomaali waxaan ahay babku waa noo hadlay ma jirin arabad ma jirin af Soomaali baan ku hadlay dukaaman badanna way ku lahaayeen arabtu dukaaman badan bay ku lahaayeen xilligaas axmedow waxaa jirtay dhaqdhaqaaq qii xoreedoonka inkastoo aad yar ahayd haddana maxaad ka xusan tahay waxaan ka xusuustaa actually ma 1957 kii 58 kii intixaab baa jiray majlis tashriicigii magaraanaysa ayaa jiray hore mid hore mid ma number one iyo number two bay ahaayeen moogta ka hore markaa snsu way baykot karaysay oo sax baykotin bay ku sameeyay nuf taa gashay nuf tukaliya galaysay laakiin iyo baykot karaysay laakiin marka at that time mudaharaad bay sameeyay SNSU mudaharaadka ay ku diideen waa mudaharaadka ay remember in maxay magaalada la seeriyeenayeen booliska iyo maxay tahay SNSU iyo SNSU dadkii taageeray dadkii taageeray yaa remember 57-58 waxaan ka dhahay meelahaas annu markaa elementary baan dhahay beriga way isu heesi jireen xisbiyadu labada xisbi la si wanaagsan ka xusuusanayo xoortii badda xadiis akhrido xafiiskii nafta waa la xidhaya waxaan xoortii badda xoortii badda xadiis akhrido xafiiskii nafta waa la xidhaya waa la xidhaya iyo maxaa tahay kuna waxay odhan jiran raaf cadhi bay odhan jiran wadi xidigtooda baasha implant heart buu ahaa ayaa heart jandiro jandiya tumaalada samayn jiray tumaalada ayaa samayn jiray
كان يربوها ها حافوها يا رافد بمكونين رافد رافد والله وقت ترك رافد رافد exactly مركب ميان هسيلي كلوز ميان هسيل هاي إنه هو قارب بشري يعني قارب بشري يا هور تاون حسنا هور تبدأ حديث صغير حبيسك النفط والله حلو إني يفتح نفط هيد ها إني يفتح واتي نفط الناس نال يا وحكولي وإني يفتح الله الله أكبر ولا لا لا ده بقى وحوي الله وحوي وجدد وحكلام ما يحين مايكل باهام هين بين سكرتيري سكرتيري أحمد حسن نوح وها أحمد حسن نوح وها هاي توين ببرزنت وها برزنت كله موت ده بيتنا ما دام ومايكل هين كريستان كريستان الله أكبر قال قال تيبا لو قرنه exactly بركوا الجوب ديشروا وأمرك يلهم محي وحنا قدام بيد هذين الله أكبر الله أكبر هاي أي وان لو قلت دبقل لا وان لو قلت دبقل يا هاي لقاه لو قلت دبقل وحناقش حناقش هاي وصحيح بالك يا حمر روح شرتي باين وضيقان إينين قهار عبدك هاي يا هاي وكي اف مشارك وين ده هاي قوياقنا هاي حمر روح شوبي وضي أبقى له اللورين شرين يسمونه وضوغل اي تضبو جيب كومبوك مركا وحلو اسلد وضوغل اي يا يا عبد الهو عبد الجهير عبد الجهير اي هلقي قوام بصي موت قاعد بقى بصي ده ها يسقي بالوسره بموت فاح حضرني قطروا ها قطروا فاح ما نم حنادش هذا الميرون وكفت الميرون قولها نوكت ميرون قولها مركا الولد وضوغل ان الله اكبر الله اكبر اهلو بركه لبعض مر لبعض هذا السير مش التشريع مرض بالقليه حمر مرجع لي حاجه تشوف زي بربره انا بربره بل لحظه كشي علنك لو قاطي علنك مركي لا قاطي فتح بانه هنا حقابه يدها حقابه ها ها هو كان عامل جيزان جيزه تشوفتي جيزان تبرك لك سو وداوني في دي سو وداوني نو كان بالكوني قرون كاين اسكول كان فيش قرون كي وين بك مساج كان هلكن استجامع عن مسافه ابراهيم دار ابراهيم دار يا انا كي دمنا مركي خوران لگا دغاي حنون يا حنون هانشت تي ان ان سيبرسكي بختي سيبر حنون هان هلكا سي هورت مي يا هلكا بدي بنا بلاب هي دغاي قرون به وحق قرون كي اسكول كان فيش ايا لها اسكول كان فيش عير شري ها يا كان هذا فرح بشير ليلى بشير ليلى فيش ربع اول ولا فيش ولا شري مركا اسكول كو قرون بول بولها وقرون كيسي هلكاس ها اسكول ولا وين بقى ارجيسا برقا هوره قرون بولها اسكول ولا قرون بول كانين فيس هلكن كبدنا ولا لو عياري شري يا وقرون وين وهالكائن بكاي تاينين حبالو اينين حبالو سكر يسالك وياي مدى تياتر لا تياترك تياترك ايه ايه دا ايه اللا بق قرون ووين واحد ايه دا يوم كبدا ايه الحي ايه شرن رسول وليبا قرون وين بوه سكول وليبا قرون وين بوه ما ها اونين لكن ما كي طبه مركا
certificate dadii waxa aanu haysano ayaan aanu halkan taxan u galay halkaas aanu ka bilaabay markaa big boss ya markii big boss baan noqotay straight away markii meel big boss baan noqonay ma hada oo si aray banker dad tahay waxa adigu laakiin in dad banker tahay exactly ha ya ya big boss dadana 71 December January 1971 ya ayaan aya qaadashada idina ay noqotay waraaqdi soo baxday ha ya December ma galay taankii adu by September by January noono taankii waan shaqadii baan bilaawday 69 October 69 berbera aanu joogana oo maxay tii waxna la shaqeynay markaa aabaal la shaqeynayo berbera kulaha agency qolo araba ho timirta keen jirtay suuriga loo jiray kooto aba dunyada soo ahay ejdu waa barbarisa keen jirtay timirta isay oday kale buraala buraal loo jiray labadaasi ayaa dunyada timirta oo keen iyaga wadanka timirta marka aad joogay keen jiban marba waxa keen jiray shirta xuseen mar jirtay ayaa keen jiray mar marka wadanka timirta la keenay labada oday ayaa haystay moodi ayuu anoo marka odayga la shaqeynayaa oo baan ka tagay demaya maya intaan bilaabin shaqada intaan shaqada October October 69 January 2 taankii aan ka nimid marka moodi markii aad aadashay soo gudbi markii aad haye nimadiiba waa markaa sheehay markaa aynin adduun yada ayn ka tahay oo nuska wadana laakiin de shaqadayadii oo nin wali waxba kale aanay waxba kale samaynin meeshu la wareegeen yaa oo nusadayadii isaga wadana maxay tahay inay howshin howsha yadii sanow wadano ayaan December 69 ka argaysada imeedo oo nataa ka ka galay January-na waa wii soo baxay maxay tahay qabla di waxooga ka bacdi annagoo wali shaqeynayna markaa aynin samatuuki 69 kiina waa kan aynin atana waa kan isagu dhaca kan galabki dhaca annagu wali shaqeynayna oo maxay tahay 70 day joogna markaa 70 waxa 70 ma 71 kiiba la markii hore 70 iyo 70 iyo 70 shaqeynayna annagu shaqeynayna 70 ayaa yeeni galabki dhaca ayaa ma ifi balkiin national shaqeynayna national station waxa la national station ka ayaa dhacay waarankii baa la wareegay waxa la wareegay oo kala shirkadii baatroolka oo markaa iyaguna wada ajnabi yaa shell ajnabi yaa oo private baa la wareegay inoo la wareegay oo dibadda waliba dawaay wada lahaa yaa waa la wareegay waxa soo garamaysi markaa by 70 mid 70 giiba markaas waa wana la wareegay wana national asgari moqt annagi bankayagi ingiriiska waxa la wareegay kii kale ee Soomaaliga ahaa ee national bank baa la wareegay nimankayagi kii goonida ahaa maxaad ii saacan ganaan qabsatay nimina adu bayni January 1971 حلقي بدلي حمر حمر بان مش بدلي موت مقدشه
ودور عشان جوجي نمويان لكن ما ما وياي هذا سيد هذا تو مركنا هذا يمكن ده لواتو داعس سيبا دوغا من نقطه قليها نوفر ودي صوني واحن كله واحن لا يم حاجة إن إن أي دي جي الحاجة شو بي ما حمران سوب دل أي دي كل ما سوبش أي دي أي تي بس أي دي يون سوب أنا سوب دل أي سوب دل وراء كم شو بينه نرجع حد كش قيل سي بنك بنك هني سوال بنك كوميرشال بنك كوميرشال بنك لا شيء نا وياي هن قالوا هذا وين كش the most important thing okay what's ما شغلة المنطقة أنا سفرت في كايات كنت شرت دول دي بقى في استمعها شغلة لقى حناقي دول دي بقى في صتي كعام كنت قلت هوبي عدو يدين كاركي محاو صوبها وحاو صوبها وحاو صوبها هين وحاو أرتقو صوبها ميسن وحاكوغي ضد أنا هيا سنين بميشن شوغي مو دولة دول شوغي دولة دول شوغي كوم حاجه توين انفورمال سفر بدلنا ماشي وين شو واي كواس دك كدري جرا هرت يي دولد يسودري جرا واي انت انا انغه با تايد انا ايمان وها جري مر هر اول اول جرا قاربا وحي سمينيان بضوران جو هدي احبي وضمانو هنا وحو جي يم حاي تو شيخ طاهر يا ري شيخ طاهر لو رجري markii dambana la oran jiray Umar Artiyo ayaa geeyay xamaru ayay qahira qahira geeyay la oran jiray mooy oo murano waxa ayay shuru la bakaraho ayay waayo markaa uday ah ayay oo jifooyin ku deganaan jifooyin ku deganaan sheekh daar iyo maqam bu kulayna ma wada haati soma ha ha so sheekh daar ka iyo markaa mar la oran jiray waay waxba ay waxay wadaan waxay qolay ku xiray marka qaar baa xiray jiray marka lucky la adaata waxa joogay in la yiraado maxay tahayn Cabdiraxmaan Cali Baramaro تنا وحو تري حمر بو ايو قبطي سوق جنار لا سو دغاي بربر يا انا شين على بربر ما يا سوق جنار لا سو عين عبد الرحمن علي بربر ها او جنار لا سو دغ سو سو اي اي سيين عن جهلو جرو جنار ها اي دغلا ها اي ديار هلم كلو دغ كلو ديار دا كو دغت ها ايو ها ايو ها ها واي ما غيرت marka usual hadii go'aanka wax loo jiro waxba jiraba loo jiro waxba bumbuul bas ka jiraa bumbuul tool waxa jiray ma discontent ba jiray dadweynaha yaa wuu jiray wuu jiray ha ha marka saliga faa'iideysan ha laga faa'iideysan oo waxba jiray waxba loo wadaa ha dibadana waxba laga wadaa iyo waxba loo jiray waxna way jiray way jiray waxna jiray nagay soo garan ma iyo aan ka taay inka dintay ya oo wax kala dejin jiraa oo yaa ha hina ala bo hina balkiina soo laabanta flomesh haystay oo jir war duu kaadi oo aad ugu kalsoonayn sabab ah yaa oo jir war uu kaad ma hasad mudu sad mudu ma ayaa mesh deetna waxa yimid nin la yiraahdo shaati gudud ha haye markii dambana qoladii aarad siida maninka aararta qabsaday ba shaati gudud kiyo waqli jirteen waa waqli jirteen halkan uu ka ahaa maxaa jeenaa ana sukaysa Cabdiraxmaan buu bedelay markaa ha ya shaati gudud Cabdiraxmaan buu bedelay shaati gudud kaasi waxa kaloo meesha yimid isaguna nin la yiraahdo Salxaan markii hor u joog waxa soo bedelay isaguna nin la yiraahdo Gaani ya ha rag hak shiray rag exact ah ninkan leeyahay gaani ba aad uu kaano meesha ha haystay qolow inkan maxaa hayto in meesha walaye kale inta dawladda iyo dadkan ka dhex shaqeeyaan dawayn joogen meesha taaye annaguna ha waqtigo iska adag ayaanu halkan la yimi dooye rag badan oo maxay tahay isku wada lot ahaa haa suu'aan isku wada dhawaa iyo suu'aan isku wada garanay
concern that they have with in a hard boy mirror. No one is soon in house. Yeah, right. But mystery, huh? It's a gain, eh? In Malina, huh? Yeah, right. In milk, I am soon. Right. The demons were grand, I am. One with a strange one over this wooden gun. While I swim in tree, while over the lady tree, while over the shake his injury. One children while like shake his and I, less from my head. Margaret, I. Then I turn up. Situation give a lark in a new help with me. Interrogationally, after key. Specially, doctor, you completely and the auto have which. سكدا لايرر كان يوحان كا لايرك بو خريبين سكول لدي وقدر دختر كي ماشيرو دختر كي واحد داما ودختر هذا يرير ما يقع حونتي هذا حونتي هذا أياب داما حونتي هذا أوه هي هذا عاون عاون كان عيرا عاون بس كان عيرا عاون تولدي نو ما غير لا وانا هدنا رخي فلوركي نوية بالكور يا كي دتك لو سودري وي كي ولي دتك لو سودري اينا وي تاسا نير ورد وتنا سين مسعوني سين سين يلا سين يلا اسكا و قبسن اي هي شتين اي مركا ديسكونتنت ووتشر لكن دي سين ني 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 ده وخ لا اوبن هو لا يني وخ باينو دولده لا ما دولده لا ما ماشي ما يجين لكن ديسكونتنت باجرا وارهاد ساي عساده ويعال شغلنا اي عيد لو هلين ما نمان كاني ات ليست اي لو قوان كاني نان قوان جود يا صح دبتنا تيبا لا بلا واي تي مرغي لا بلا اي انا كان غاني يو يا نميش وجهو واي واحد كمان ما يجون ان دربانته ولا احمد محين ان عبد الرحمن عبد الرحمن ان ما هو عبد الرحمن احمد عبد الرحمن بالمشروع نجي حق ودرا حق ولا مي راي حق محمد عبد الرحمن احمد عبد الهجري انا عاد ما كاز اسمه ما يشوفون وبره صابه بره صابك هاي صو كنا قيبته هاي خليها قيبته خليها هاي صا مرهوس كعلي تشري سو هو أنا يعطي بورنج كان موت هذا على كل حال مركا إيساقه ولا سعودي وحنا نقبانين عبد الرحمن عبد الرحمن كائن برساب ولا سعودي إلا دوحة ولا سقى ولا سامع أركا سينا نقبانين ما دوحة نقرننا يوم ما يحيى يا واي أوكي عين كا أيه شيء موت أيه ده بتروح حد هذاين يلا عين كان هالكاشة كذا مرسو أي واحد اللي حقا حمر بالله صوت الجوح بعد شرب بالي الحلق أنا رجيسة رجيسة بعد شرو تيني بجوح لقديه أول بيدو جوح يشيل كورة بجوح يا يسكت شرب مو أي ما سو براكتيكال ها سو براكتيكال إنه مرة يا أبو مو كل يوم براكتيكال ده بس أنا هنا الطفلة أي يا ما هنا اللحوات يسيرانيو أي أي صدر أي على صدر أي ويدوك بديا تفتق باشا بوح باشري باشري اظن ضم قال لي اني الصواب لا اي زود شيء فحكى له سوق كوتش تمر كاسو اسكا اس ان ام بالا ابو ريانا يا تاسنا ويتال ويتال ودي بدك لا يود ما قرات هو بري هدايني عبد اسماعيل على بخور ينايك حسن عايه يا خليك شغل الله يك حسن دبل ولا دبل ولا يك حسن سو جرامي لبلاني نوال صدر كان هنا مش هو شو دبتنا حيل هذا أضيع شو مقالنا الدورينا إن أنا الله الله إيش مقالنا المكون اللي هاي لها نعم كريم إن الله حد لك بحين هنا دخول نسيب قاسي دي نعم لين سام نعم لين سام عندك الله حد لك نوك هذي وي وي وان رفعنا يضياشي وان تنوال كان قرية شغالة لوريك يا مكنا سيفل سيرس كوميشن سيفل سيرس كوميشن كاي الكايم في هين روان ايا كولا ايا كولا ايا ايا حبيكي الوقت ليس كي يهول وين هالكاها وي هول كيف أدوه ترى كيو الله ودي نبص أوفر ساكن يجاني مركا بدك دولة دخل وخبقيهم يا ما ملكي دولته
قبل كم بقية؟ ما قاني ولا شو؟ قاني ولا شو؟ واجي. يا محمد يا محمد كهابك. يا برا سابك يا عزيز. وايد كده شو؟ ها. تبتنا حيا محاين إن محاك عمل عارف. What's the problem? What's the problem بيه؟ The problem هو بحاجة نقوله هو سوين كارك هاي ما. Problem هو إذا كمان كنا. هي هي. سكوا دافع تكلوا. هي. Problem كو. ما هان نجم ما هو إذا. هي. يا صار كنا يا وانو يدين كويين يدين كأنا محاي تني منك يقول ده شيء وقوي محاو قبتم وقوي يا وكان رختك وكان وقتي حمارين تي وها لايك ما تشرو هرجيز وكان لين ملها يسكول الذي وعين كان واي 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 محاو قبلنا نين ال هي هي برهن عين كاو هذا لا هذا هو بته أيها إنا الحوس وحناق رنتا ونكس أي يا أي إنا الحوس وحناق إنه هكذا إنا الكل حلب دونه أي لكن سيران يدوارب وكذا أي لما ضدك وقنعية ده هلا قنعية هو ضدك وصلهمية أي وما إنا نقول ها هذا ندى هذا هلا حناق أسكري أسكري أي يا أي هالكي بور خد شيو سيره هرت هالكي شيء كذا قبل عام وعين كاوي يا ها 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 أنا سارق، وأنا إنا كان جاني ونيو هو أنو كوي هن مينة، جانيو، نفسيان ولنا، هذا دونيس، ورفلدا يا، إنا نصدح قلب، يا، تم فرشيد سو كان كان، يا، فرشين عادي كا، هذا وقف عادي يا، عندك هو شنارا، شنارا راح يروح عليك نص اللبس، هقولك كوي هن مينة، هذا دونيس إنه صاحبنا، قالوا نالس هو قالوا. أي كهلا من ملول بس لقلا أي يا وعي وأمرك أمركو إن كان فايسل اللي يداه دونوني ها فايسل كان ترى هذا هو النوع حسبي ترى هذا أي أيو حمر وغير أي فايسل at that time وحرينيه محاها توي ملي هذا مركاك تيوش لامبود اللي يداه أيو هو بيلك نساي أي أي تشيش أي سوها إنجنير أسلوب تعبوها أي أي هل كاسو كاسو ديسا أي كي بعد تنا أما عنامي عنه حتى يحول الدنيا الله يا ها يا الله هيست أي يا أي ده تنا جاني أيام روح هل كان كوا عد محاي توش مش مقالة دي نكحل حدا أيو إسايا او محاي تي سيقانين يسقاين فايسل فايسل لي واحد صاحب هان عيسى هو ايسكو هاين لفو فايسل بري هو و هان جير انتكتي يا هذا فايسل مره لا يا و قولد ان سي استفاف كي كبحدين مر ما نسي استفاف كي هو بحنا انترميد تلميذ كان مره سو و خوتي راشه ماي انتك متي انتك انتك بو ايوه ما عم فيصل وفيصل على الدغافي سأنو شبر برانها ما نقول إنك وحلي ما عن فيصل كان وطها فيصل سجن ما وفيصل على الدغافي فيصل على الدغافي ومركي دمنا من الطريق مركي دمنا الشيخ نقول نلا أيو ما عن وكو قلقيني أنتك أنتك وفيصل علي تغافلوي فيصل علي حسين ما محمد سوى حلو رجل محمد علي حسين محمد علي حسين محمد علي حسين حلو رجل ما قرأت مرة هرت فيصل واقع واقع أدعو على كل حال فيصل والله يستمر حقي الله يسوي المسماس قال الله يستو أيانا واحد مرة ها فيصل يوحى صاحبه ها مرة إن عيسى وأنت كود تشتري ولا رجل أبرار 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 واي أبرارو ومعلمينتي أنتك بوها أي فيصل هو صاحب
فايسل زمر كي دموع ما تيباشي روش روش متيها فايسل هو أبرارا معلم بو حمر كي هم حمر بتو إنتي أنا دبلدو أنا قارن باشي إن كبوتي أبرارو إنن أيجاني ولا ليه أيو قبا يا حمر أيو كوا أيو قبا فايسل الله صاحب ما يهي سيدقي ما يهي بالكي أبرارا سيدقي ما يهي غاني هالك الله يسكبر توا هالك يا دكتور صوت دولة فايسل بالك نقد دولة بالك غاني ها أبرار بيسر كين ما يعني كين مو يهلي شو داي ويسي بوتي ويسي غان نمبر ويسي غان نمبر ها هسه ويسي غان فيصل بوتي وار فيصل أدلة شقيس موت صنيع حرام بروده أنا أقصي تين نمسو دولة دميسة سليبو كوسوك حي كوسوك حي أرجيس كاري مرجيس درف دولة وين درف دولة حرية حرية موت أنا أبغى مركا وهركن ده يتروح كحرة فيصل الله لو أني نقول له هذا مد له هذا والي هذا علي يوم اللي راد عبد الله انقره ما بخافن كعاقي لا بل يقول هاد بولت هو لا بد هو هاد بولت سونو هاد بولت هاد بولت صح مركا لا بد عندي أيوة حرين يوم تويلي ولا كحرين جانا حرين لا بد عندي جاني أيوة حرين يوم اللي راد ظاهر عيدو هاي سنتري هنجش هالكنا أيه يا أيه هنجش تي هالكنا جانا صدق حس كحرين فايسر ويلاش غيرك يا مركان منك especially آدم كا آدم والي كان كله قال أيها وهو هانش المركي سهور عسكري يا واحد قليل ما يروح معه وحموها يا وقولا دي سكون السكندرية كم بعد معي 1966 كيوان ما يعني يا واحد ينو سكندرية 1965 كيوان ما هو سيس كيمو هاني ما قرأته عبد الرحمن علقني وسقطها هاي مركبوه كتني وبريها سو شغلة عيني وكتني عيني شغلة أذكرني ما لو كتني هل كانوا سنين بركات شو قالوا إنه بورسدو دوني يا حرام ما هي حرام ما هي ما قرأته واحد اثنين واكد ترين قولان ايه ده قولان يلا انا سوخرن دني مكه كان دي بان سوخري حساب كان اي طون كونيو يسد كون بو ولا يراها وي جيغا با لو قري ولا يراها موت وي يا وداهر عيد كي با قري واكلو المحكمه دو قال لي يا تبوكن مع محمد دار القران دين عن محكمه هذا اي ثينك أما كي exactly لبحي ها تهر عيدو معي تويني اللهم صل على محمد لعكتها ساشرتي لعكتها ساشرتي مركا نين كان محايا هاي تويني ما نما كان مقعيدا وكبحي ليس كدنقر وهرطواي والله بداني وهذا لي يا عبد الرحمن يا عبد الله انقرهاوي يا عبد الله انقرهاوي موت وراغي يرى مركا أفل أورينا يو لباس الدحم بلاها إيديشانا هايد ومحمد بارودي أيسو صاره أيها شرتي ومحيك هذا إيسا مكا عيوال ليه ما هو إكزاكل وحاي وحيك هذا إيسا سيدي معنا محايا هايتو ينين شورنال بهايدو إباتا أي بركا لباسا كيشتو دك هاو دن كيشرا داد كان قواردن لغا دعايا بتكد بربرا لغا سوقا دان عيي ay de ka soo qaadanayeen qoladani dawladdu ay ka soo qaadanay nimanka military ah xuduudkadu maxay tahay qolo marreexaan ah oo looga dhoofinayay waxa asal ugu qoraa meesha qadaradaas ah qadaradaas ah qadaradaas ah lagu qoray ma way ya way tiib ninkani aan kariya
أيا سوق هذا ورقد بهرين ما هو حي ده وامن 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 ورح جرا هذا قدومي ويدك ورح جرا وامن وامن قام بدوه هو يدك بدوه ده أيام وقوه نقام بهذا سونن إذا قال أما تب هذا ما بسوى خلي بارك فيصل ما فيصل ما هذا نسوي وح صادر تيد سونن فوند ما فيصل وح يسكح راي قلا ده نسكح راي فيصل لكن فيصل لو شقينه فيصل بدا واحد وشقينه ما جاني بيجيني انت عرفته لكن فيصل واحد اسكو خيره لبد قولو لبد قولو اسكو ويغلف دودا ورنا اسغان سوكايغي فيصل انا دون كون غربو ويلو وا نيما كرو عين كانو عين كانو وانا غلب حوان كنيس وان دي نمو يا مركو انا انو اسغ كديدني ايو نيما كان لا حريرة يا موت. ولماذا مركان وإذا كبدت فايسا إب especially آدم. آدم قاليه. وإذا كبدت. أنا سبق وجروب وكمل ها وكمل ها ما كده تعلمين تها هذا. إب قاعدة. الله كم بها. سو قرمي. مركا إسحاق. أي وراثة قاضي. يا سو وراثة قاضي. اوكي ظاهر عيد كاي اوكي شاوي واي كو قرنت بوغني قرنت محكمه باي اي فوق اي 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 قرناها واحد قرصون ما ما واحد ما قرص محكمه باي قرنت بوغن محمد قرنت هي مركا واكا خاصه شيخ عبد الصمد مركا ليس كده قدبي ديوالين حابي ما ما نبدا قولين بالحين ايوا قلب قوح بالقبليه ما نبدا مركا هلياني نكون دالنا انا مركي اللي حلاي ديسمبر افرتي دي هاب الدبو ايا ايا جروب ان كوتشرو ودورين الحلو ايا نيرو تفرعونايو الى لبسولو رجل ايها اي بيدور وحاله ما انت حوال احنا يا اي عشان نمر اللي رانا يا اي واي يا اي بقى تنور كتك كرمه كتك هبنك ادور سو مره الحله انا غريزه سين برا اسلان حاسكي سان نايس قدر حلسك هاو ستيج وحبني وقتين ماي ما يا رحبا عندنا من ما الناس مين وقرص سوين يا على كل حال هذي كبر خانك اللي بقى لكن هذا ورث مين الغبط يرك كلام مثلا هيا الغبط وان أروني سكسو إيمي أنا سكشتغل تجي يا تنقول جي إيمي وكسيم من ميده انس كده تيجي ما انا ما دي اوردن لا يما يما انا ما دي بس شنتي دي قرغي وانس كده ساعه ارونو ديسمبر 5 انا حفيز كشوه يلا هيك يعني يا ناس كسوق انا احنا زين وروان انا ما هاي سنتي وخيره اي وين مروان في دوم انه داين مريه في مانجر كامل أنا وش وارو قلنا راعي ها هو نوصل يمكن سؤال لنا هاي هو سكسون قندونا هاي وراحون سونون ماي نمريها في جين سن ساسا أنا هبين كاسا ليه يا إمسا وعلى دوك الحكومة حبسيو ها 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 ها